على الراس، على الراس. ردوا. محمد، تفضلوا تفضلوا تفضلوا، يلا. يقول ما نعد. بس صوتكم. الوادم كون موش بخات. تسلم. ولا نوصل الوادم ما ترد عتبة. تسلم تسلم تسلم. ما نعتن الوادم كون موش بخات. تسلم. ولا نوصل الوادم ما ترد عتبات، يا الحميدة ونجي البي ونبعي. ما عليك زود. والبي مرجله وزينات، وهذا بن خلف هذا عجيد القوم ما يشفي من الكسر. ويريح العذيب جيتكم والهال. الف هلا، الف هلا. ويريح العذيب يا ابن حميد جيتكم والهال، اسم واحد ربطنا وواحد العنوان. ابشر بالتريد اليوم متعني ابن درمان، قال اليوم اوف حميد هذا طلعت الدنيا. دور درمان الحال. درمان الحال. بلا طولة بلا طولة بلا طولة بلا طولة بلا طولة بلا لك وسناد ابو راشد عمامك سد لك وسناد، وسلاح بيمينك لو انثار الكون. يا ابو راشد عمامك سد لك وسناد، وسلاح بيمينك لو انثار الكون، وخلهم درع للتشيلات ترد اشكال اللي يعيلون. الف هلا بالكل والجميع. راشد عمامك على الراس. وسناد. عقال عقال. وسلاح بيمينك لو انثار الكون، وخلهم درع للتشيلات ترد اشكال اللي يعيلون. والماكو عمام ولو دخل ديوان يا ابو راشد، والماكو عمام ولو دخل ديوان يسكت والبعض يحكون. حاول ابن العم، هاي المريودة ابن العم، هاي المريودة ابن العم، هاي المريودة ابن العم، هاي. ازمات صاير عند الحميداوي، هذول بالعرك مرين ردوا المتعافي. هذول بالعرك مرين ردوا المتعافي. هيشهد ما وهله وما ردوا، شهد ما وهله ما ردوش ما وهله، ما ردوش ما وهله، ما فيه دق طوال. يستاهل. المشيم اخوته ودوم ما ينعاب، نجيله لو الشارع فيه دق طواب. نصار ما مطلوب بس بخويطهن طلاب، خطارك سرى وصابيع ما كباب. تسلم تسلم، ما عليكم زود. ما مطلوب والله ما مطلوب بس بخويطهن. يطلب ابو راشد يطلب. ما مطلوب ما عليكم زود. بس بخويطهن طلاب، خطارك سرى وصابيع ما كباب. اتشلبنا ويا هيتم قوتكم حلوه. سلمنا ويا هيتم، سلمنا ويا هيتم قوتكم حلوه، سلمنا ويا هيتم قوتكم حلوه، سلمنا ويا هيتم قوتكم حلوه، سلمنا ويا هيتم، سلمنا ويا هيتم. الفاطمة تخاوي. عيده عيده. هذول اشراحهم فوق. خلي ميدانين، خلي ميدان هنا وميدان هنا. بين حرمين. بزود جفوفهم، بزود جفوفهم ويغير متلاوي. ابو راشد وياكم من زمان الفاطمة تخاوي، هذول اشراحهم فوق النجم ضاوي. انا معاشر زلم ما بيهم الموزين، ومعاشر حميداوي والجان طاعت له. لكم شجرة بساق العرش من شتله، وسع وسع. ولكم جد الانس والجان طاعت لجدكم حيدر الكرار، مرتين الشمس ردت له. انا من جيتك لا تظن وهمان. هلا بك، تسلم حمودي، الف هلا بك. انا من جيتك الف لا راشد. تظن وهمان، اجا راس العشيره وهذا كفو كفو. اجا على الخوله صدق هذا بن درمان. ألف هلا. عد عينك يقلك، عد عينك يقلك، من يصير اعلان لو رد الحكي وحساب هالمضبوط، لو رد الحكي وحساب هالمضبوط، هذا الساسه صافي وابد ما مخبوط. عافيه. هذا الساسه صافي وابد ما مغبوط. هذا زماط بالحد، هذا زماط بالحد مو حد. اسولف لك، اسولف لك سوالف ضاله ببالي. صباح المالك رئيس منتدى الحيانيه مو قديم استاذنا. اسولف لك سوالف ضاله ببالي، هذول الخط الاول موش بالتالي. نعم والله والنعم. ابن حميد. لا تربط صباح. جابانا نتعنى للغالي لان الصار بالحد دوم يحلالي. فرح فرح ومكيف الميدان، يقول ابن خلف وابن زفر فرح ومكيف الميدان، يا ابن خرابط من طبة سباحة. ابن خلف وابن زفر يقول فرح ومكيف الميدان، يا ابن درمان من طبة سباعة، وشرايا الصديق الزين يا ابو صادق موش بياعة. هذا القصد نجم وحلوة اطباعة. الك يا نحميدة ولايق الهوسة، يا ابن علاوي لك يا نحميدة ولايق الهوسة، وابن خريبط مدرسة الوفا والطيب وكثير الماخذة دروسه. ابو راشد يقول ابن خريبط مدرسة الوفا والطيب وكثير الماخذة دروسه. صدق مبروك والف على الخير يا ابن خلف، مبروك والف على الخير. ابن درمان يقول يا ابن الشاعة اخباره، يا ابن البيهم حكى التاريخ الحميداوي لما انشنوا الغاره، عمامك من يصير زماط ذولا سيوف بتار. عمامك يا ابن علاوة، عمامك من يصير زماط ذولا سيوف بتار. انحد اسمك ضليل ما وما اسمك. محطاط. ادوز مطبخوتك من يصير زماط، هذول صقور فزعل ما هو محطاط. عمامي يا لذة الهوسة وكشخة الرباط، تسلم يا كشخة الهوسة ولذة الرباط. نقضي على عضلين هدو نعار، نقضي على عضلين هدو نعار، ونقضي على عضلين هدو نعار، ونقضي على عضلين هدو نعار. ما يبيده احب كل من يسولف يا المالك يا ابن درمان رايه بيده، ترى الخير يشور رايه بيده ويشد رايه وفرض وسط الثنية. لا تشمت بفرحان كونك مو كفو الفرحة، ترى المال ثوايا وزود ما حد يوصله بجرحه. ابن درمان يقول ترى المال ثوايا وزود ما حد يوصله بجرحه، اكو يذبح عدوه بسيف واكو بحجايته يذبحه. ويا شايل بخته علمتونا، يا شايل بخته علمتونا يا شايل بخته، علمتونا يا شايل بخته، علمتونا يا شايل بخته. من كل كتر بيه ياتك والفرح من كل كتر بيه، ويبت حجة هل الدراي والهوسات حربيه. يا هلا انعم واكرم. ياتك والفرح من كل كتر بيه، ويبت حجة هل الدراي والهوسات حربيه. ويا وربعه واخوته وياي لأن تستاهل الجيد. حياكم الله ومرحبا. خطوة على مين؟ ويا وربعه واخوته وياي لأن تستاهل الجيد. معاني للحكي يراد ليها حلوك، مو كل من يعامل دخل نص السوق. وسعونا يستاهل شيخ نصار والله ابن عمكم هذا. اي والله ابو حيدر قدمته. معاني للحكي يراد ليها حلوك، مو كل من يعامل دخل نص السوق. يا ابو راشد اكو ساكت بخيت وبين جيب حقوق، اكو ساكت اكو ساكت بخيت وبين جيب حقوق، ومثل ذولا ثوايا على الكلافة لو، مثل ذولا يا اخو شمه، مثل ذولا ثوايا على الكلافة لو. كرار بالك بلي يقلك احل هاي وهاي الحميدة، وبالك بلي يقلك احل هاي وهاي، الزلم نفس الزلم بس تختلف بالراي. يا الحميدة والزلم نفس الزلم بس تختلف بالراي، وانا مقصد كلامي من قلت يا عضاي، عنك سولفول هواي يا ابو هواي. الحميدة وروحه واسعة وعينه تلمع ما تضيج، وهذا يفزع كونه حشمه يطيح لي وللصديق. ابو راشد عمامك يقولون روحه واسعة وعينه تلمع ما تضيج، وهذا يفزع كونه حشمه يطيح لي وللصديق. وخشمه ذولا ما ولهم يشيم مقبل ويحرج حرج، ذولا طيب لهم فلا ينكر ابد. ابو الاسد راح اسولف عن نشامه يا ابو شمه، راح اسولف عن نشامه وضاملك حصن الاسد. اجت روحه عليك بشوق حنانه، نعم من اخوة الشمه نوار، اجت روحه عليك بشوق حنانه، جبنا لك فرح يا صاح، جبنا الحنة ويانا. هلا بيك هلا، الله يديمك. اجت روحه عليك بشوق حنانه، جبنا لك فرح يا صاح، جبنا الحنة ويانا. هيك مهدل العربان لاجلك هيك فرحانة، نوار قد عندك اخوان تصير ذول اخوانك هنانا. هالخول ما تتعوض لابن عمك، هالخول ما تتعوض وحط روحك بيها، الخول ما تتعوض.